Qeca Gulîsor keçika hejîra şikaka delaliya ber dilê dê û bavê xwe biçûka heft birayan dotmama 12 pismaman ji Nevalê derketibû û xwe gihandibû serê girê latê. Hîna jî Demirxerê Xeybê li wirabû û serê xwe bi ser latê ve xwar kiribû û sekinîbû. Xecê xwe bi zor gihandibû ser latê. Li jêr nêrî dît ku nalinala Siyaben ji binê latê ve tê, lê hew dengê wî dihat. Hêsîrên Xecê perdeyek mijêya din jî li wê zêdekir û bi dengekî bang kir û got: "Siyaben, tu li ku yî, çi de qewimî, çi bi te hat?" Siyaben di naliya gava dengê Xecê hat ket guhê wî axînekê çê û çû û got: "Xecê, ez te nabînim, tu li ku yî, min netirsîne." Xecê bi vê axînê re texmîn kir ku rewşa Siyaben gelekî xirab e. Ew ê ketibe û ew birînên wî giran bin. Giriya û got: "Siyaben, ez bi qurban, ez ê bi serê Sîpanê xelatê ketim. Vê varê serê Sîpanê xelatê xir û xalî ye. Xwezî ji xêra mala Xwedê re, bila vê varê ji min û Siyabendê min re sûra bayekî cemidî rabûya. Bila cemidîbûna vî bayê xwe bida serê Çiyayê Sîpanê xelatê, serê wî xwepanî. Bila li vê mijê li vê dûmanê xista, ji hev bela bikira, ji orta min û delalên min bide alî. Ez dengê birîndarê xwe dibihîzim, lê nizanim nalinala birîndarê min tê ji bin kîjan tehtê, kîjan zinarî." Siyabend got: "Xecê, birîndarim, bila Sîpanê xelatê bişewite. Xwezî li min rabûye sûra bayekî ecem şemalî. Bila cemidîbûna vî bayî xwe bida serê Çiyayê Sîpanê xelatê. Serê vî xwepanî bila li mijê û li dûmanê xiste, ji orta min û te bejin ziravê bide alî. Bila li bejna te yî zirav li hembêza te ya kal, lêbozî beyazî li gerdena te ya dilal xista. Li xelekên çavên te yê reşî belek li wan 33 keziyên te xista. Bila li biskên te yê sorî henekirî xista û ji dilê min re ji ser rûkê te bide alî. Xecê, tu Xwedê dihebînî vê varê li hemberî min nesekine. Li halê min û xwe negirî bi delalî, bi melûlî, bi hûstixwarî. Xeca minê, berî mirina min bi hêsirên çavên xwe yê reş û belek ji kilên sibhanê neke xalî. Xecê, mirin emrê Xwedê ye ku kula dilê min ev e. Nizanim piştî mirina min tu yê wan zendên kalî bozî beyazî textî bînin ser kîjan xortî. Lê xecê nizanim tê ji kîjan xortê xelkê re bibî kevanî û bermelî." Xecê got: "Siyabendo, bes bibêje û bibilîne. Wexta dengê te tê min, sewta te can û cegera min dihelîne. Xwedê zane goştê min dihêle û hew hestî dimîne. Siyabendê min, Siyabendê xelatê bişewite, Sîpanê xelatê bişewite. Ez bala xwe didimê ku tê dengê orîna ajal û guran û tebayê çolan. Li ezmanê Xwedaya alemê tê dengê teyran, qulîngan û qazan. Ez bala xwe didimê roj li ber avayê dike di paş qotê çiyê de here ava. Li min hûstixwarê, li min nemaye, li min û Siyabendê min bûye çaxêbûk û zavan. Ez ê bala xwe didimê Demirxerê Xeybê li ser Çiyayê Sîpanê xelatê çavê xwe digerîne û nagerîne nabîne Xwediyê xwe û serê xwe ji min re dihejîne, dibêje: "Bûk vaye, kanî zava." Mijû dûmana ku xwe li serê Çiyayê Sîpanê xelatê lefandibû hêdî belav bû. Siyabend û Xecê êdî reşê hevdûdî didin. Gava Xecê çav li reşa Siyabend ket, sar maye sekinî. Ji bo neqîrê bi carekê re dest xwe danî ser devê xwe. Hêsîrên wê ji çavên wê di bariyan xwe bera jêr didan. Siyabend bang kir û got: "Xecê, mala bavê te xirabûye. Çiyayê Sîpanê xelatê bilind e, bikireng e. Tu bala xwe bidîyî, bihara me forta xwe daye. Bihareke ji kulîlk û nefelên biharê reng bi reng e.
مالا باوی خرا نبوی من گوت بلکی خدای عالم براد ما بهفدو بکه غیزان و لوان بدو مخینه اما قنیاتا دل خواه بغیزین خواه اولاوین خواه بینن من نزانی بو فلکا مالک خراب اوی دست منو خجوکا من جهب بکه آخلی خجی لناوا من کتیه کلام میراتی بنشتو که جه من گلکی زحمت گلکی نخوشه خجی مالا بافت خرابیه ما تو کوری تو نابین ازرائیل قاصد خوده ویا لفره سر خوش سیابند را دحجینه و حنک خواب من تکاو دبیجه سیابندو چلشو مرخازو اجتو کائیرو میرانیه تلکما دکا آمانت کی خدای عالمی بتره دکا بده من ازی هرم لمن درنگه خجه گود وسان نبیجه سیابند از به قربانو وسان نبیجه در راب سواری منو در راب ده تنگالا من ده تی سیبان خلاتیه در راب جخورا لی بنا رو ببینه چیه چی بلاتو بنقبه ده بنی را بدارو دوی بکلمه سیابندو سری من قربانو لما دبشف سواری من جترگوت من نهیله نده دو پسکوویان و نره هسپی تایی سفک و وک پرد هره لشوناته بتنی وست خوار مایه من جترگوت نره از به قربانو نره حالی حالا جاره که گوی خواه بده سر دنگی چیای سیپانی خلاتی اوی تیرو تباین سیپانی خلاتی لدورا منو تهر نورن در راب سیابندو کلشو میرو حجیتو میرخازو بنره کوی سری سیپانی خلاتی بدورا ماریا خود کوه و بقب در راب سری من به قربانو جگاوا دن و آخین و نالینا ته بسر من ده حندر من ده نشتیه ندلو نکذبه گاوا کسیا بندوان گوتنین خجا خود بهیست جبن لاتی و جکذبا کور هم دنالیا و هم جدو گوت خجی نگری دردی من درده خجی از برین دارم دردی من درده دلالا من و ایواری ده بنیا لاتی ده بالیفا من کفره دوشک و نوینا من داره بنشتوکی و عرده وی کلام بنشتوکی ورگی توجی و حشکه از بدلو که زبا خواه بسر ده کتمه لناف پشتا من کتیه ده فاسنگا من را در کتیه خجا منه هلا تو دفج گری برده و هر دزگین قایش لیوانا جه سری دمیر قری خیبه وکه بقید لهوری قتلی و گری بده و با و ججیر بسر من ده برده از بگرم تمن بکشینه و من جی بنیا لاته درخینه من جفرا درخینه دیسا سری من بسر کابو چونگین خوده جکلن چاوان جهزرین چاوان جه مرگو گاهاین سری چیا یک سیپان خلاته ملهمه که چکا و بینه ده دوی برینا من ورده ازی بسر حمد خواه بیم و رابم سر خواه ازی بروهستین را شر کی دینم بلا او یکش من را نبه مراق و مراز ده اکلو درده خجه گود من گود رابه در رابه سوارو منو در رابه شف بشف موتی شفی تکه و شوارشی در رابه دلالی منو از به قربانو وی شف لما بشوارش رشه لسری چیای سیپانی خلاتی ازو تو تیر نگریان لناف گلو سوسنان ما کلکا خواه ندان کلکی بوکلکان حیواخ لمن و بنفشان خجا گلی سور که چکا عشیره شکاکا خواه هفت براد دود ماما 12 پس ماما لبردوی لاته لبریندار خواه دکه سیران و تماشان حسرین جخوینی دبارینه وک آگری قرمان ده هندره وی ده وکتبه دلی وی دیشه و دشوته دنجه گریه خجل چیای سیپان خلاتی تف دکی بلاف دبه دناف دنجه گریه وی ده نالا بریندار و نخوشی وی سیابند گود نگری گلی سورا من نگری لی خجه نگری و نلورینه چاوین تجه من را هم چمو
هم کانینه هر کو بای چیای سیپان خلاته لبسکو کیزیه تدکوه و ده حجینه مینا تای رحانو سوسنان دلوینه نگری خجه نگری و نلورینه از به قربانه وی بجنو بالا تبم لوی بجنو بالا خن نخینه حیمالات نکته حیسور روندکه تا بسر مندتین حتانی بنیالات لجان من دکون و حیسرین تجبن جبرین من بهتر من دیشینه خجه گوت سیابند من جتره گوت لچیای سیپان خلاته تو خودی ناو و دنگ گران خودی تیرو کفان زیوی من جتره گوت پاشه خواه نده من و بره خواه نده نچیرا پسکووی من جتره نگوت پسکووی حیوان بیزرارن تجاری شستارا خوده نابن خالی من جتره نگوت توی من لسر وی خوپانی بتنه خستو خوارو هیوی به سیپان خلاته بشوته چیه کی کره از شعفن خود گرینم ناگرینم نکسته و نکسته را من جتره نگوت لپی پسکووی نره من جتره نگوت نره سیابندن بن نال جیر و گوت خجا من دلالا من سری من به قربانا کلین چاوین تبه نها دف جوان تشتان برده ده بلزینه گلی خواه بده برده وی لاهوری قتلی و بحونه بدوخه لاهوری قتلی وگریده و لدزجین لقایش و لیوان بگرینه بسر سیابند خواه که قرگتران سال ده برده جیر ازی پی بگرم و تمن بنیا وی لاتی درخینه سری من جی لسر کابو چونجین خودینه گرینه برینا من بحوینه بکوینه تا دنیا لپیش چاوین من خوش گر خجا منه ایدی دنیا جبونا من خوشه ندروینه بلا سیابند چرخ و دورانا دنیای روژه که دودیان بتر بمینه خجه بلا از لدارا وی دنیای روژه که دودیان بتر بمینم لی خجا من منه سری من به قربانی ازی به ازرائیل را شرکی دینم بلا اف نبکلو مراقت مر نمینه خجه سر لاتی و قطیا و بلزجینی بسکن خواه دا برده و لاهوری قتل پور و گلی خواه سور لحف هونا بدوخه لاهوری قتلی و گری دا دوره بدزجینن با قایش و لیوانا دا مرقار خیبه و گری دا و بسر سیابند سلیوی که قرگیتران سالی و بردا جیر لجیر برکو لات گلکی کوربو تیره نکر و نگشت دست سیابند دوخه لاهور نگشت دست سیابند که او خپه بگره و خجه وی بینه ویلاتی درخینه گاوه کو سیابند ری دست وی ناگیجه لاهوری قطع بانگل خجه گلی سر که خجا من سیپان خلات خرابه چیه کی بداره وی وارد بنیا لاتی ده دوشکا من دارا بنشتو که عرده بحلیفا من زناره میراتا دارا بنشتو که پری حشکو کوناره دناف دلو جگر من را چویه خواره لی خجه توی الحسب من سوار به خجا من هر را وگره لگندان جوان را ببیجه لسری چیای سیپان خلاته لناف بلکین برفه لهنده کانیا مرگه دبن لاتک دا کر دی سیابنده من برینداره برین آوی پر گرانو خدره لی خجه منه تایا برین سالخی مرن ساره تایا مرن سالخا مرن ساره هگر تکندر و ورس بخور آنین و تفگریا تا گوونده قرطلان لبردوه لاتا من دید سانه بکو من سر خودانیه لی خجه تمینیا من لتبت توی وی گاوه من جفرا در نخه چای سیپان خلاته به من خوشه لوی چای من سر خود دا سر کابو چونگا درنده افجیا به من خوشه خجا منه بلا افجیا جدسته جهستی و هناوه من را ببه جوار تشتاک جدسته خجه نداد بیچاره و پریشان لسری لاته ورده وی باز داد چود هاد وی روشا دلالا وی دلی سیابند بیتر دشوتان
دیسا پان کر و خجه و گوت لی خجه سیپانی خلات خراب به چیه کی ورگی بگرو تیرو تباین چای سیپانی خلات لدورا منو تغییر قیره و مراتا بنشتو که بمره هشتیه نه حیله نه هندره من بیاتا نکر و من تو به تنی هشت لمن نگره خجه جانا برینه من ده جانه من ده بونه آگر خجا من ایشک و عجیبه ورگی عجیبه که مزن و گرانه لبر دفع لاتی هرگی چاوه من لوی بجن و بالا تدکه و از کتمه تایا مرنه لیدیسا از نامرم به سر درد و کلی من ده ازرائیل قاصده مرنه به بنه لاتی ده هاتیه لهمبر من سکنیه زانه کو تجدس لی خجه سیپانی خلات خراب بچه کی ورگی بگرو تیرو تباین جای سیپانی خلات لدورا منو تا خیره و مراتا بنشتو که بمن را نه هشتیه نه هیل و نه هندره من بیات نکر و من بتنی هشت لمن نگره خجه جانا برینه من ده جانه من ده بونه آگر خجا من ایشک عجیبه ورگی عجیبه که مزن و گرانه لبرده ویلاته هرگی چاوین من لوی بجن و بالا تدکه و از کتمه تایا مرنه و لیدیسا از نامرم به سر درد و کلی من را ازرائیلی قاصده مرنه ده بنی لاته ده هاتیه و لهمبر من سکنیه زانه کوپی و پاسکن من شکیانه لهمبر من سکنیه فورتان لمن دکه لبلی دست و ملی من تف پوچ بونه دست و ملی من تف فسیانه پیچیا من قلی نه خجه از دخوازم ببیر شرکی بدینم ده از چه بکم دستی من ناگه جل لاهوری قتلی خجه بوان گالگرین سیابند بهتر ایشیا به دنیا کی بانگرو سیابند و وسا نبزه از به قربانات هیوی آج خجه خوان نبره سری من به قربان سریت به وسا نبیجه از لطت نرم رجات خراب جبری پرچه تره رجات نخراب جبری پرچه تره دلالی من تو جبری پرچه تری لو هگر تو سری خواه دینی جانی خجیجی جانی تا نچیت را دازی بری خواه بدم گندان و وگرم لتا توپک دودک کندر بینم سری من به قربانو ازی توپک دودک کندر بینم ازی تجفرا درخینم سیابن لی خجی من بهیلا لسر چیای سیپانی خلاته لناف و دومانو مجه لی بس نگری و نلوری نه گریه تا دبا آگره کی هار خدا وجه ناف جگر و دلی من تأمینی من لتبه توی لگندان و نگری نبیجه جدار جیان پلاسیا بندشیا شریع ازمان سترکا وی رجیا لیخجه اوها نه تقدیر نه قدره از به قربان از بلیدانا وی پسکووی کتم بنیا لاته لیخجه بس نگریون لورینه مالاتا نکتی بس نگریون بسر من در نلورینه لی خجه دوام بستین خواه جلاوری قدف وکه و بسر من را برده گشتم برس گراتا مرنه لی خجه منه بخاطره تا از این نود و نه جارم ببیجم خجه من بخاطره تا گاوا کو دنگ سیابند بلیا خجه به همو بدن خواه لرزی چند جاران لدو هف به ویدن خواه لرزی گوچ سیابند لیت تنگ جیر وند هاد سیابند وی ایدی دنگ لوی وند گراند خجه فهم کر که دلال وی جهان خوش دستایه خجه گولی سور نما زانبو به اوی چبکه همه چون ین خود دا بر تپان سینگ خود دا بر کلمان دمین خواه هناری دا بر ننوکان پوره که مایک جی به سر خواه و نهشت همو آنی خواره دکر هوارو گازی دگریا و دولورانز تشتک جمل دو مانا سر جای سیپان خلاته نما بو حیوار رونکایی خواه به
خوا بسر دنیای ده هیدی بردا و ستیکن یک به یک جی خوا لعزمان دگرتن خجه بحیثیرن خوینه به چاوین فرابونه و بسا مابو و لجیر دنری مینا کو کش هش و عقل وندا کربه مینا کو شلپیک پیکتبه هجیا جانی خجه نازکه جارک دن مینا لدردورا خواه لهنکان بگر زو کال دورا خواه زفری شده و لیفین ویه تنک چند هفوکین کناین فهم کرن رجیان حسیرین چاوین خواه مینا چاوین از خزالان پاقش کر قاپاقین چاوین وی هدی و دبونو دهاتن کرتن سری خواه را کر لعزبان لحیف و ستیرکان ری لدمر قری خیبین ری لدارو برین کو دروناکی ده حیفه ده خویاد کرن ری عزمان خوازا دمیر قری خیبه دارو بر حیف و ستیرک وی گاوه کرولار بون عشق و اویناوی او گاوه بندن هفیا و هبو و هی بیتر لبنده خواه نشتا بجاره کره بایک رابو بای بخوره لعزمان عورین رش و تاری جواندن سرهف تاریک مینا تنیه لسری چیایس بانی خلاطه دانی بشیرقین و گر مینا عوران خجه چاوین خواه گرد و پیسیره خواه والهی شرقینا بروز کن دنیا رونی کر عوران جی سینگا ازمان حیسر باراند جانش نازک جسر لاته فریا و فریا